سلام سلام كبرات تقاتلت أكيد كمي قنانيهم لي أنا دحني حملق المسكن إنهم بأركم تلمد كل جزء حمص على أمرسيا ويكات مرتي توهدو ما بل إسراء كفال حزلكم مسألخون وتقاتلوا تحتنا عدم كابز حلفة لما ذكرت أكل حدا كل مسمر كان نببيل ومنفس قدوس أهدو أملاخ آمين انت نتهم زيد حنسب مدحانتي إنا زبلو كلهم قنا كم تبتعقست دحنت أملاخ زبز نبري ناي تعقستي ممهر إيوب نسخاتهم قنا حاسوتو تألمو سباتيهم كل خاتكم زي تقوم حكيماتيهم أرسق مبال انت تخؤلو الزكاة كم تباب متغاصر لكم نيرو نبلم متحف إيوب معرف 13 قصر 4 أبزبل أقوارتنا نيرنا كم فقد إكزابير كأحجي بموت كريستوس تجهد دحنت نمن إيو مبل إسرا كفال إيش مبار تقاتل أكيد سبسكرايب بمقبار حدش يزخونكم نبارات لايك إنه كومنت بمقبار بارتاتوعنا نأخذ لكم معرف شمنته بموت كريستوس تجهدت دحنت نمن إيو استجهد دحنت من أيوم بس ما أب وولد ومنفس قدوس أهدو أملاخ آمين قدوس إكزابير أملاخنا بموتو نموتنا انت قتل لعل فقرو انت قلصلنا بدو حاتياتنا انت حصب أب مسكال أقداو زرقحو بمحرت انت تصوع ندحنت كله أب مدرن أب سماين زنبري أدماو فترة إيو أب سماين أب مدرن زنبرو كلهم حران خوصو حيال ولد بحري ملكوتو كيك أياري كاب قدست دنجل سقا لبيسو فتصم أملاخ كونه قدس هواري باولس أب سماين أب مدرن زلو كلهم مسبعلو كعرقهم سلازدليه بمسكولو دم سلام أسفنه قولاسيس معرف حدا قزر 10 شعته كم زباله نتم أب مدري زنبرو بقالون بموتون أدحينو نتم أبسيقل زنبرو دما كاب معصو صلمات أوصيقو كاب معصو صلمات أوصيقو ناب جنة أتوام تعزين زنبرا معصو جنة وانت خفتا نبي داوي تقدمو أرهو هوتا موكاننت ويترهوا هوتا ألا انفترت ويبقى نقوس سبهات منو وقتو زنتو نقوس سبهات اجزابير هيال وصنو اجزابير هيال بوسته صبق يو ناي جز نشتي تجرلتني أوا بتجرني مثل زلوجن أو خذ لكم ماتيو أتم حلاقات برتات أتم حلاقات برتات كفتو أو نايزل العالم برتات تخفتو إذا نقص كبرون كأتو إيو إذا نقص كبرخه من إيو إذا برتعن حيالا إجزابير أو وج برتع إجزابير إيو مزمر دايت معرف إسران سلستان أو كنف إسران 4 قصر شوعته كم زبالة نموتن نمطانن مقابرن سعيرو نايت صدقي برز خافته ولد إجزابير إيسوس كريستوس إيو مقابرن يا ريتا ولد إجزابير إيسوس كريستوس إيو أزي بموت ولد إجزابير زرخبنا يفوز امدحنت تسفا زلعلماو هيوتن زورسو إنمن إيام من كست أملاخ نمن إيا نزب الحتو مالس زخون تمرتي توهادو كابزي قزيلنا كنرئينا قدماي نطبي قالوا نزذكرو أب حد منابريهم نقال أملاخ زذكرو حق إجزابير زقزو من بفقرو زنابرن كل من قد دحنت أملاخ زرخبوا سبات نسهم إيوم قدس هواريا بيتروس أتم فقراتي إذا حزي تصحف لكم زلخو كالأيت دبدابي إيا قداماي بقدسان نبيات زتبهاله قالن بهواريات كاب قيتنا مدحينا إيسوس كريستوس زرخبكمو تأزازن من انت تذكروا إليه بخلتين نذكركم نتي جروح حسابكم ينقح له كم زبالة تأزازاتو عند
انت دقا ذكرنا نأملخو እግዚአብሔር ንቁሓት ንኸውን ኣብ ኣምልኾ ንቕሓት እንተሃልዩ ድማ ብክርስቲያናዊ ህይወት ንእግዚአብሔር ደስ ነብሎ በዚ ኣቢልና ድማ ናብ ናይ ዘለዓለም ድሕነት ንሰጋገር ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 3 ቁጽሪ 1 ኣብ ካልእ ክፍሊ ወንጌል እውን ብኩሉ ግናኸ ንጽቀት ግናኸ ኣይጸበናን እንገብሮ ይጠፍአና ግናኸ ተስፋይ ንቆርጽን ኢና ንባረር ድሩብያት ግና ኣይኮናን ይደፍኡና ግናኸ ኣይንጠፍእን ኢና ህይወት ጌታና ኢየሱስ ኣብ ስጋና ምእንቲ ክትጋሃድውን ኩሉ ሻዕ ሞት ጌታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ስጋና ንጸውር ኣለና ከም ዝተባሃለ ኩሉ ሻዕ ንድሕነት ሰባት ዝተኸፈለ ናይ መስቀል ዋጋ እንተዳ ሓሲብና ናብ ናይ መስቀል ህያብ ብምቕራብ ክንድሕን ንኽእል ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 4 ቁጽሪ 8 እግዚአብሔር ኣምላኽና ኩላትና ንኽንድሕንን መንግስቱን ክንወርስን ፍቃዱ እዩ ነዚ ድማ ቃሉ ምሕላው ምዝካርን ብቃሉ ምጽናዕን የድሊ ነዚ ኣመልኪቱ ሕጅውን ቅዱስ ሐዋርያ ጴጥሮስ ከምኡውን ናይቲ ናይ ጌታናን መድኃኒትናን ኢየሱስ ክርስቶስ ዘለዓለማዊ መንግስቲ ምእንቲ ብምልኣት ክወሃበኩም እዩ ምእታው ብምልኣት ክወሃበኩም እዩ ስለዚ ምንም እኳ እንተፈለጥኩምዎ ኣብቲ ዘለኹም ሓቂ እውን እንተጸናዕኹም ነዚ ነገር እዚ ኩሉ ጊዜ ከዘክረኩም ሓሳቢ እዩ ይብል ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 2 ቁጽሪ 11 እቶም ንቃል ኣምላኽ ዝዘንጉዑ ግና ድሕነት ከም ዘይብሎም ቅዱስ መጽሓፍ ሓጥኣን ንኣምላኽ ዝረስዕዎ ኩላቶም ኣህዛብ ናብ ሲኦል እዮም ዝምለሱ ድኻስ ንሓዋሩ ኣይክርስዓን እዩ እሞ ተስፋ ምስኪን ንዘለዓለም ኣይክጠፍእን እዩ ይብል መዝሙረ ዳዊት ምዕራፍ 9 ቁጽሪ 17 ካልኣይ ነጥቢ ብተስፋ እግዚአብሔር ንዝነብሩ መጽሓፍ ቅዱስ ከም ዝነገረና ነቶም ንእግዚአብሔር ብተስፋ ዝጽበይዎ ኩሎም ድሕነት ነጽነት ይረኽቡ ዳዊት ኣብ መዝሙሩ ኣምላኽ ያዕቆብ ዝረድኤቱ ተስፋኡ ከዓ ኣብ እግዚአብሔር ኣምላኽ ዝገበረ ሰብ ብፁዕ እዩ ንሰማይን ምድርን ንባሕርን ኣብኡ ዘሎ ኩሉን ዝገበረ ንሓቂ ክስካዕ ዘለዓለም ዝሕሉ ንጡቕዓት ፍትሒ ዘውፅአሎም ንጡምያት እንጀራ ዝህቦም ንሱ እዩ እግዚአብሔር ንእሱራት ይፈትሖም እግዚአብሔር ንዓይንቲ ዕውራት ይኸፍተን እግዚአብሔር ንዝደነኑ ይቕንዖም እግዚአብሔር ንጻድቃናት የፍቅሮም እግዚአብሔር ንስደተኛታት ይዕቅቦም እግዚአብሔር ንደኽታምን መበለትን ይሕብሕቦም ንመንገዲ ሓጥእ ግና ይጠዋውያ መዝሙረ ዳዊት ምዕራፍ 146 ኣብ ቁጽሪ 5 ከም ዝበለ ተስፍኡ ኣብ ኣምላኽ ዝገበረ ሰብ ብፁዕ እዩ ክርስቲያናዊ ባህርያት ተባሂሎም ካብ ዝፍለጡ ነገራት ሓደ ተስፋ እዩ ካብ ኣመንቲ ዝሕሎ ዓይነት ህይወት እዩ ተስፋ ሐዋርያ ጳውሎስ ንሕና ኣሕዋት እየ ከም ይስሐቅ ደቂ ተስፋ ኢና ገላትያ ምዕራፍ 4 ቁጽሪ 28 ኢሉ ከም ዝመሃረና ክርስቲያን ደቂ ተስፋ ኢና እዮብ ንሱ ነቲ ምስኪን ካብ ሴፍ ኣፎምን ካብ ኢድ ሓያልን የናግፎ ስለዚ ነቲ ምስኪን ተስፋ ኣለዎ ዓመፃ ከዓ ኣፉ ተዓጹ እዮብ 5:15 ከም ዝበለ እቲ ብኣምላኽ ተስፋ ዝገብር ካብ ኣፍ ሞት የምልጥ ብተስፋ ናይ ዘለዓለም ህይወት ወረስቲ ምእንቲ ክንከውን ብመድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ገይሩ ንመንፈስ ቅዱስ ኣብ ልዕሌና ኣብዚሑ ኣፍሰሶ ቲቶስ ምዕራፍ 3 ቁጽሪ 6-7 ከም ዝተባሃለ ብተስፋ ዝነብሩ ርስቲ ዘለዓለማዊ ህይወት ኣለዎም ይብለና ብሓቂ ዝወደቕ ዝመጽኣ ኣፈቲ ጓል መላእክቲ ተኣረመለይ ኣብ ቀጻሊ ከም እግዚአብሔር ቅዱስ ፍቃድ መድኃኒቶም ንዝፈልጡ ኣብ ዝብል ክንቀጽሊና ማለት ከም ፍቃድ ኣምላኽ ንዝነበረና ጊዜ ክብር ምስጋና በጽሐዩ እግዚአብሔር ኣምላኽና ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን